جهڙيون زالون تهڙا مڙس. ادا سبت. جي ادا ابتا. هيڏانهن ته پاڻ موتب جون ڇٽيون پيون هونديون نه، هاڻي ڇا ڪيون ڪاڏي وڃون؟ ادا ابتا ڪهڙو اسان جون اهي ڀينريون جو اسان جو احساس ايندن، اسان جون گهر واريون ڏائڻيون وڏيون در نٿيون کولن. مون کي يار ڏک ٿي پيو اٿئي. اڄ نورل ڀورل وارن ڏي نه هلون ها ته ڀلو هو. اديء وارن کي خبر پئي هوندي نه ته منهنجا ڀائر آيا ها ته ويچاريون سڄي رات جاڳنديون. الا ننڊ ئي ڪونه ڪنديون. ادا ابتا غلطي ٿي وئي. هاڻي ڇا ٿو سوچين؟ هلون منو واري برف واري صندل تي سمهي ٿا پئون. ڏاڍو ٿڌو هوندو ننڊ به ڀلي اچي ويندي. الا. اوڏي ڪونه ٿا هلون. اڳي مان به ڪجهه دفعو ستو هوس ته ڪتو منهنجو ٻوٿ چٽي ويو هو. پوء مون کي وڏي ڪاوڙ آ پر ڪتو مون کي لڌو ڪونه. ادا پوء؟ مان به ٻوٿ چٽيان سان چيو معتبر راجا جهڙا چٽيندو اوڙا چٽينداسين. ڪتو ڪنو ڄڻ اسان ٻوٿ ڌوئندا ئي ناهيون اوڇندو چٽي ٿو. ٿڪ ڪتا. ادا به ته چريو وٽ مون کي ٻڌو ٿو ته ڏي. توکي نه آهيان ڪتي کي پيو ٻڌو ڏيان. تون ڪتي جي اڳيان ڇو ٿو بيهين؟ ادا به ته ڪتي جي اڳيان ڪاٿي مان ته تنهنجي اڳيان بيٺو آهيان. ادا پوء ڀلا ٻڌاء ته ڪاڏي هلون؟ اتي ئي در کي ٽيڪ هڻي سمهون ٿا صبح جا ڀاڳ صبح سان. ادا به ته اها ڳالهه ته تنهنجي صحيح آهي نه جڏهن صدل تي ڪتو ٻوٿ چٽي سگهي ٿو ته هتي ٻوٿ نه چٽيندو. اهو ته تنهنجو ڀاڳ متان اڄ توسان به اهڙو ڪم ٿئي. باقي هت سمهون ٿا صبح جو پاڻهي در کلندو نه پر هنن کي احساس ٿيندو اسان کي چانهه پاپا ٿي ڏينديون. ٻئي چانهه پاپا ٻوڙي کائينداسين سگهري چانهه ٺيڪ آ هاڻ ويهه. ٺيڪ آ ادا بس پوء سمهان ٿو ها. اڳي پڪڙي ڪتي مون کي ڪن ۾ چڪايو مون به پڪڙي ٻئي ڪن ۾ چڪايومانس چيومانس اهڙو مٺ ڀرين نه ها پرينء کي وٺي آ مون سان ڳالهاء. ادا ابتا پوء اهو ڪتو مري ويو هئي. ڪڏهن ڇريون لڳيون وٺ. پي پي بس بس باقي ٿورا پي ته سهي بس پي ته منهنجي شهزادي راڻي پي. اي ڇا ايترو ته ٻارڙو به پي ويندو آهي ايڏي ساري آهي کير گودلا اچ اچ وٺ نڪ بند ڪري پي وٺ وٺ شاباش. بس بس گهڻو آ. ڀلا اهو ته ٻڌاء کير ڪيئن لڳئي منهنجي جانا. ايترو مٺو ۽ ايتري خوشبو سچي ٻڌاء ته کير ۾ ڇا وڌو اٿئي؟ محبت جو ميٺاڻ، چاهت جي چاسڻي ۽ عشق جي ارنڊي وڌي آهي. مان ڪا ٻار آهيان ڇا جو تون مون کي ارنڊي ٿو پيارين؟ تڪڙ ۾ نڪري ويو، هڻان هيڏي پيو لڳي هوڏي ويو. ايتري به تڪڙ نه ڪر جو اسان جي محبت جو مانجهو منجهي نه پوي. جيڪڏهن منجهي پيو ته اسان جي پيار جو پتنگ ڪيئن اڏندو؟ دعا ڪر ته اسان جي پيار وارو لڳڙ ائين ئي اڏامندو رهي، ڪٿي به ڪاٽا نه ٿئي. واچوڙي ۾ ڪيترو دم آ، انهي کان چڱي طرح واقف آهيان. ٻه وکون کڻي سهڪڻ شروع ٿي ويندو آ. اهو ڪهڙو اسان جو آڱوٺو پٽيندو؟ پوء دير ڇا جي آهي، لکرائي وٺيس ٻه اکر. ٿي وڃ هميشه جي لاء آزاد، ته پوء گڏجي ٻئي پيار جي پينگهه ۾ ائين لڏون. آزاد ٿيڻ ڪو به مسئلو ناهي. هونئن به مون وارو واچوڙو مڙئي نالي ۾ آ. اهي واچوڙا هميشه پنهنجو ئي گهر پٽي پٽ ڪندا آهن. پوء اهڙي واچوڙي آڏو زندگي ڪيئن گذرندي؟ وٺيس طلاق، جان ڇڏراء. مان به انهي ئي چڪر ۾ آهيان، پر مون اهڙو ڪو موقعو ئي نٿو ڏي جو کانئس طلاق وٺان. ڀلا تون واري لڪڻ جي ڏي خبر، آيو ليول ۾ يا اڃا ببڪيو اٿس؟ نه نه، صفا بي پتو آهي. اهو ڪيئن مڙندو؟ سيٺ لڪڙ کي خبر ئي ناهي ته عزت ڇا ٿيندي آهي. هاڻي تون هل، گهڻي دير ٿي وئي آ. ڪنهن ڏسي ورتو نه ته وڏو ويل ٿي ويندو. مان ته چوان ٿو ڇل ڏينهن ٿئي نه، رات کٽي نه، ڇل ڏينهن ٿئي نه، تو مان منهنجي سڪ ئي سڄڻ لهي نه لهي نه، ڇل ڏينهن ٿئي نه. او چريا، سڪ رهندي ته سڪون ۾ هوندين نه، جيڪڏهن نه سڪ ختم ٿي نه ته ملڻ جو مزو ويندو هليو. اها ڳالهه به لک جي ڪئي اٿئي. چڱو، جيڪا تنهنجي مرضي مٺڙي، مان هلائين ٿو، هي وٺ. ها ٺيڪ آ ٺيڪ آ، پر خيال سان لڪندو وڃجان. ها تون بي فڪر ٿي، ٺيڪ آ. ادا صحبت. جي ادا ابتا. لڳي ٿو ته پنهنجي سڄي زندگي ائين گذري ويندي. الائي يار هيڻا آهيون نه تڏهن به ته هڙڪون ٿا نه. جيڪڏهن همت ڪيون ٿا نه ته پوء وري حقيقت ٿي ٿا وڃون، ڪيون ته ڪيون ڇا؟ قسمت جي ڳالهه آ، اتي اسان جون ڀينرون پريشان، هتي اسان پريشان. اسان کي پنهنجي امان ڄڻيو ڄڻ سورن جي لاء. هنن جي ماء هن کي ڪهڙي ڇٽي کارائي جو نورل ڀورل معتبر لڳا ڦرندا ٿا وتن ۽ اسان جيڪي ڇٽي کاڌي آ اها ڇٽي ڇٽي نه رهي ڄڻ ڪوٽي ٿي وئي آ. ڏينهن رات موچڙي جو زيپٽ اسان جا ڪونڪا ٽهن. ڪيون ته ڇا ڪيون؟ ادا ابتا دم پاڻ ۾ ڪونهي، ڏوهه وري ستي تي. چوندا ناهن ته پڄي پاڻ نه سگهي، لک لا لعنت وري گوڏن تي. ها ائين ته آهي، سڄي رات جاڳي گذارينداسين الائي ڇا؟ ادا ابتا. جي ادا سبتا. ادا اسان نه هن گهٽي ۾ اڄ رات ٽي ڄڻا جاڳنداسين. هڪڙو تون، هڪڙو مان، هڪڙو وري اهو سامهون ڪتو نه بيٺو آهي جيڪو هيئن ٻلي تارن وانگر تڪي ٿو، اهو به جاڳندو ئي. ٽي ڄڻا، ادا سبتا. لڳي ٿو ته بک ۽ اوجاڳي ۾ وائڇر ڦريا اٿئي. ڳالهائي هڪڙو ٿو وهي ٻيو ٿو وڃئي. اسان ته ٻه ڄڻا آهيون، ٽيون ڪٿي آ؟ ادا ابتا، چوڪيدار نه اوڏي پاڙي وارن ڏي ويو ٿي، انهن جو قضيو ٿي پيو آ. پوء هلون ڀلا ان قضيي واري تڏي تي دعا گهرون ۽ پوء رات اتي سمهي پئون. انهن کي چئون ته مرحوم سان اسان جي وڏي ياري هئي. مرحوم مون سان بلوري کيڏندو هو. مرحوم سان مان ميلا گهمندو هوس. سڄي رات ڀاڪر پائي سمهندا هئاسين. پوء هو اسان کي ڪجهه ڪونه چوندا. اتي ٿا هلي آرام ڪيون. پڌر لڳندئي. پڌر ڪيئن هڻندا؟ چريو هين ڇا؟ هنن جو قبضو ٿيو آ. هنن کي ته خوشي ٿيندي ته اسان جي مرڻ واري جا همراهه کوڙ واسطي وارا. اري ادا ابتا توکي خبر ناهي هنن جي ته مائي گذاري وئي آ مائي. ادا ته پوء ڇڏيس ڀلا لاچار آ ڇا؟ اسان جا ڪهڙا مائٽ آهن جو اسان هلي انهن وٽ رهون. هنين کڏ ۾ دعا ٻعا به ناهي گهرڻي انهن سان. نه نه هڏ نه معتبر تون ته دعا گهر نه. چئين پيو نه اسان جو واسطو هيو مرحوم سان. هل ته پادر ته هڻني چاچي نوري وارا. مائي اتي بيهه رهه. جيڪو سامان اٿئي اسان جي حوالي ڪر. دانهن ڪوڪ نه ڪجانء، جيڪي ڪجهه آ اسان جي حوالي ڪر. لٺ ڪهاڙي ڏٺي اٿئي؟ يلا جلدي اٿو اٿو جلدي ڪيو منهنجي پويان ڦورو پيا آهن. ڦورو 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 ادا تون پتا. جي ادا پتا. ڦورو نظر ته ڪونه ٿا اچن. ادا پتا اسان جو پاڇو ڏسي ڀڄي ويا هوندئي. ادا سچي ڦورو آهن ڦورو. ماٿي کدڙي تون به سويل گهر ايندي ڪر نه. ٻارهين کان پوء ايندينء ته ماڻهو ته ڦر ڪندئي نه. يلا ميلي تي وئي هيس نه. ميلو به ٽٽي نه. ميلي جو زور ٽٽندو، ميلو ختم ٿيندو، روزي ڪنداسين، پوء ته گهر موٽنداسين نه. پر توهان ٻڌايو، هتي ڇو ويٺا آهيو ايڏي رات جو؟ نه نه واچوڙي، اهڙي ڳالهه ڪونهي ڪا، اندر جيڪو آ سو گرمي آ نه، اسان پاڻ شوق کان ٻاهر پياسين، جيئن اسان کي گهٽي ۾ هوا لڳي، ائين نه ادا؟ بلڪل تون سپ سچو هين، تڏهن ته بچو هين. سڀ خبر آ، سڀ خبر آ، زالن توهان کي ذليل ڪيو هوندو، گرمي وري انگوٺو آ. معتبر جيڪڏهن سڀ سمجهين ٿو ته پوء وري اسان کان پڇا ڇو ٿو ڪرين؟ وڃ تون پنهنجي گهر پنهنجي زال جا موچڙا کاء. مان مار ڇو کائيندم، مون ته نوٽ ڪمايا آهن نوٽ. ماين کي ڪيتري به ڪاوڙ ڇو نه هجي، جڏهن نوٽ ڏسنديون آهن ته وات پٽجي ويندو اٿن، سڄي ڪاوڙ ختم ٿي ويندي اٿن. چڱو، مان هلي گهر ٿورو آرام ڪيان ٿي. مون کي لڳي ٿو توهان کي ٻه ٽي ڪلاڪ اڃا هن وانگر اونهيون ڪرڻيون پونديون. چڱو. هل بادا بتا، هي اڌڙ به اسان کي ست سوريون ٻڌائي وئي هئي. رڳو پئي ڳالهائينداسين ڇا ننڊ ڪونه ڪرڻي آ ڇا؟ بس ڪر سمهه نه ته پوء جان ڇٽي سمهه سمهه. وارو ڪر هٿ هلائي ڏني. نورل جي گهر واري هي ڪا معمولي ڳالهه آ ڇا؟ اچو وي. صبح سان نيراني آنڊا ٿا وات ۾ اچن. هلاء هلاء نڀاڳي، هڏ حرام ٿي وئين صفا. اڙي ويلي تي ته ست مانيون ٿي کائين، نڀاڳي گرهه کي ته چٻاڙي نه ٿي، صفا ائين اڪ جو اڪو گيهه ٿي وڃي، باقي ڪمل هي تپ ٿو چڙهئي ها، وارو ڪر. اڙي ڙي ڙي، هي تنهنجو ڇا تي وات پٽجي ويو آ، تون جهونجهون ماٽي ڪر، لسي گهاٽي ڪر. نه ته خبر ٿئي نه منهنجي. ڀورل ۽ ڀورل ڀڃي وجهونس ڀڃي. ادا نورل. جيء ادا ڀورل، جيء. ادا اهي ٻئي اسان کي ڪنٺ ۾ لڳيون اٿئي ادا. بس ڙي ادا، اسان جا ڀاڳ. توهان جا ڪهڙا ڀاڳ ڦٽا آهن، ڀاڳ ته اسان مسڪينن جي ڀائرن جا ڦٽا آهن. ڏائڻن الائي رات در کوليو هوندو الائي نه. وات ٿي هڻي ها نڀاڳي. نورل آهي نورل. آلي ٽوالا وانگر نپوڙي ڇڏيندوسانء. سڄي رات پيا هئو، توهان جي ڀينرن در ڪونه کوليو؟ اديء وارن در کوليو هو، پر توهان جي ڀائرن اسان کي ٿيلها ڏيئي گهر مان ڪڍي ڇڏيو. هاڻي ڀلا چانهه ته پياريو نه. ادا وارن کان پڄي ها ته توهان کي لٺون هڻي ۽ لتون هڻي ٻاهر ڪڍن ها. زال ئي مڇڪري هئين. مڙس جي نالي تي چئين ته ڀلي لتون لڳن. اها به توهان جي خواهش ڪڏهن نه ڪڏهن پوري ٿيندي. پر في الحال اسان کي چانهه ته ڏيو نه. اڪيليون اڪيليون چانهيون پيتيون هوندو، چسڪيون ڀريون هوندو. الله ڪندو اسان مظلومن مڙسن جون آهون لڳندو. پيٽ ۾ ولو ٿو پوندو. توهان کي پورا ٽي ڏينهن بک ۽ اڃ تي رهڻو آ. جيڪڏهن بچي ۽ سڌري ويا آهيو نه ته اسان جا، نه ته الله سائين جا ته پڪا آهيو. ائي هي ته ڏس، اي مايون توهان کي مان ٻڌايان، سڄي رات ويچارا ڪتن سان گڏ رهيا آهن، ڪتا ڀؤ ڀؤ ڪن پيا، هي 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 ويچارا ڊڄن پيا، شرم ڪونه ٿو اچيو، مڙس اٿو مڙس، مان به هنن سان گڏ هيم سچي، هاڻي کڻي ڇڏيو هن ويچارن کي. جيڪڏهن تنهنجو به هنن جي لاء ايترو ساهه ٿو وڃي ته پوء گهر وٺي وڃين ۽ گهر جو وڃي ڪم وٺين. واچوڙا، اسان رات کان وٺي بک تي ويٺا آهيون، تون ڀلا ڪا واهه نه ڪر. اي ڇوري، ڇو ٿيون مڙسن کي سڪايو؟ ڏيو نه پاپو بسڪوٽ ته ويچارا کائين. تون هل هتان، تون اسان جو وڏو آهين ڇا، جو اسان جي گهر جي معاملن ۾ ٽنگ ٿو اڙائين، اسان جا فيصلا ٿو ڪرين. هاڻي هل ته ڏيون نه توکي سٽڪو. تون ته مڙسي ڪر واچوڙا، اسان ته بيوس ٿي پيا آهيون. اڙي مٺا ماڻهو ڇو ٿا گهٻرايو، منهنجي هڪڙي تاڙيء تي، تاڙيء تي، هڪڙي ٺمڪي تي سڄو راڄ گڏ ٿي ويندو. پوء ته تنهنجي هن رنوٽين جو ته بجهه بجهه ٿي ويندو، بجهه بجهه. توهان ڇو ٿا گهٻرايو منهنجا جاني، توهان هن کي چانهه بسڪوٽ ڏيندو ته کائيندا نه. گرمي، تون هن کي ٿڌو ڪر، نه ته لڳي ٿو وڏو گند ٿيندو. ادي، مان ته گرمي آهيان، تون سردي آهين، تون هن کي ٿڌو ڪر. واچوڙا، اسان پنهنجن مڙسن کي خذمت ڪيون ٿا، ماني ٽڪي به کارايون ٿا ۽ تون مهرباني ڪري هلڻ جي ڪر. پڪ سائين مون کي ٽاري ٿيون. نه نه ائين ئي ڪنداسين، جيئن ادي سردي چيو. او ائين، مڙسن جو قدر ڪيو ته عزت ٿيندؤ، باقي جيڪڏهن مڙسن جو ساٿ نه ڏيندؤ ته بيستيون هوندؤ بيستيون. چڱو، مان هلان ٿي، حبيب انتظار ڪندي هوندي، نڀاڳي اها تنهن جهڙي آ. بتا بتا هل. هيڏي ڪر. تون ويري ڪر. مت ڀڙڪي هون چانهه پڪي. ادا بتا سڏ ڪر واچوڙي کي. هاڻي واچوڙو اچي يا طوفان اچي اسان توهان کي انگوٺو چوسڻ لاء ڏينداسين. اسان کي سٺو سمجهو يا نه سمجهو پر توهان جو نالو روشن ٿيندو ته زالون ڀليون اٿن. اٿو ادا بتا. هل هل. سيٺ، هي کير اچي ويو. ٻڌ، اهو ڪيميڪل وارو مال ته ملايو اٿئيس نه؟ ها ها، تون فڪر ئي نه ڪر. ڄاڻ گراهڪ پهتا. کڻو ٿا کڻ. هي گراهڪ، اڙي هي ڇا ڪئي؟ اڙي لڪڻ، ادي نورل توکي ذليل ڪرڻ جي لاء هي کير هاريو آ، جنهن ۾ ڪيميڪل پيل هو، ڇو ته تون دنيا جو انٽرنيشنل لوسي آهين. نورل، ڀليو آهين، ڀليو آهين، ٿڌو ٿي. نه مان ڪيان ٿو نه ڪرايان ٿو. ها ڀورل، هي ڪرڻ ۽ ڪرائڻ جي معاملي ۾ بلڪل ڪمزور آ. باقي رڳو لوس لوس جي عادت اٿس ۽ انهي عادت جي ڪري توهان ان ڏينهن هن کي ذليل ڪيو هو. اها خبر اسان کي پوء پئي ته ڪو هي چئن پيرن وارو ٻلو آ جيڪو لڪي لڪي ماڻهن جا ٿانء ٿو لٻي گوڏ ٻڌي. اڙي ري لڪڙ، اڌ مان ڀڃندوسانء، اڌ مان. عزت سان اسان کي ان جا پاچڪا موٽائي ڏي، جيڪي تون اسان جا ٽيوب ويل تان چوري ڪيا ها، گوڏ ٻڌي. نورل، ڀورل پٽ ڀليو هين، ڀليو هين، ڳالهه منهنجي ٻڌ، مان بيستر جو چيئرمين ضرور هان، پر مان تان جي ان جي چوري ناهي ڪئي. اڙي ته پوء تنهنجي بيٺڪ تي ان جا پاچڪا ڪيئن پهتا؟ هڻائي موچڙو مٿان چڙهي. اڙي منهنجي بيٺڪ تي ان جا ٻاچڪا ڪٿان آيا پٽ؟ اڄ الائي ڪهڙي بوري چڙهي اٿئي. اڙي او مئي تنهنجا کيسا تاڙڻ وارا، پنهنجي اکين سان ڏسي آيا آهيون اهي پاچڪا جيڪي تون بيٺڪ تي لڪايا آهن. اڙي ڪميڙو، اهي توهان جا ڪم آهن نه؟ هان؟ اڙي سڄي دنيا جي ذليلن ۾ مان اٺين نمبر تي ذليل هيس، پر توهان جي انهن ڪرتوتن مون کي دنيا جو ٽيون نمبر ذليل بڻائي ڇڏيو. بڻائي ڇا ڇڏيو آ؟ تون ذليل هئين ۽ هن مهل به آهين. ۽ مرڻ گهڙيء تائين رهندين. لڪڙي عزت سان اهي ٻئي پاچڪا ادي ابتي ۽ سبتي جي در تي وڃي پهچائي ها، نه ته هينئر کير هاريو ٿمانء. پوء انهي ڪني ٻوٿ تي ڳوٺ جي نالين جو پاڻي هاريندوسانء. وت جاء سڄي ڳوٺ جي مال جا مزا چٽيندو گوڏ ٻڌي اچ ادا هل. اڙي نورلا او ڀورلا اڙي منهنجي ڳالهه ٻڌو. اڙي دنيا جي ذليلن جي ٽين بارارو ٺپو ته مون تي هنيو وڃو نه، ڇو ته ڳوٺ ۾ شرافت ۽ ذلالت جو لقب ته توهان ڏيندا هو نه. ٺيڪ آ ٺيڪ آ مان نوڪر کي چوان ٿو. او نوڪر سرو. جي وڏيرا هارون ڀرون. اڙي هيڏي جي هڪڙي پاسي کان ڊم آهين ته ٻي سائيڊ کان ڏسندو ڪر نه. ٻڌ اهو ڳوٺ جي خبر چار ڏي. سائين خبرون چارون خير جون ناهن. ڇا ٿيو آ؟ وري ڪا وئي ڇا ڳوٺ مان پيار جو پرڻو ڪري. وڏيرا اسان جي ڳوٺ مان ڪا به ڪونه وئي آ. ٻاهرين ملڪ مان اسان جي ڳوٺ ۾ پيار جو پرڻو ڪرڻ آئي آ. ها بس اهو فيس بڪ سوشل ميڊيا ڪٿي ڪم جي به آهي ڪٿي وري خراب ڪم به ڪري ٿي. پر ٻڌ پيار جو پرڻو ڪرڻ اسان جي ڳوٺ ۾ ڪا آمريڪا مان مائي آئي آهي ڇا؟ بابا اسان جي ڳوٺ ۾ نه ڪراچي ۾ هڪڙو ڇوڪرو آن لائين ذريعي ڌنڌو ڪندو هو. آن لائين ڌنڌو معنيٰ هتان جون مايون هتي ۽ هتان جون مايون اتي وڪڻندو هو ڇا؟ بابا مايون نه وڪڻندو هو. هو روزانو استعمال ٿيندڙ شين جو آن لائين ذريعي ڪاروبار ڪندو هو. اها ته سٺي ڳالهه آ ان ۾ خراب خبر ڪهڙي آ؟ سمجهي نه سمجهي ڇا سمجهي؟ سمجهيم سمجهيم پر اڳتي ته ٻڌو. ها ٻڌاء. ان آن لائين ڪاروبار ڪندڙ ڪراچي جي ڇوڪري سان آمريڪائي ڇوڪري ڪاروبار جي ڏي وٺ ڪندي هئي پوء. پوء ڇا ٿيو؟ پوء اڳتي هلندي هلندي آمريڪائي جيڪي ڇوڪري آهي نه ڪراچي واري ڇوڪري سان عشق ٿي ويو ۽ وڏيرا ڇوڪرو به هن کي صفا مست ٿي ويو مست. نه وڏيرا موبائل ۾ فوٽو موجود آ ڏيکاريندوسانء نه هتان رڙيون ڪري بانبڙا پائي ڀڄي ويندين. آمريڪا مان مم آئي آ ڇا اسان جي ملڪ ۾. وڏيرا ائين سمجهه مم جي ذري گهٽ ڀيڻ آ. اڙي پوء ٿيو ڇا اڳتي به ٻڌاء نه. اڳتي ڳالهه اها آهي جنهن ڇوڪري سان آمريڪائي مائي پيار ڪيو هو نه اهو ڇوڪرو گهر جي ڀاتين سميت گهر ڇڏي الائي ڪاڏي ڀڄي ويو آ ڀا. گهر ڇڏي گم ٿي ويو ڇوڪرو ڇو؟ اصل ۾ موبائل ۾ مائي اهڙي سهڻي سيفتي سيپڪڙي جو ڇورو صفا ان تي مري پيو پر جڏهن. پر ڇا موبائل ۾ هڪڙي پيا ڏيکارينس، سامهون وري ٻي آيس ڇا؟ ها وڏيرا، موبائل ۾ ان کي بوڪي ڏيکارين، هتي جنهن مهل ڪراچي ۾ آئي ته بابتو نڪري پيو. معنيٰ آن لائين اهو به ڪو ڌنڌو هو ڇا؟ هيو ته الائي ڇا بابا، پر ڪراچي ۾ مائي ڪم ڪٽلي ڪري ڇڏيو. وڃي ڇوڪري جي در تي پورو پاچڪو سنگريٽن جو وٺي ويهي رهي. معنيٰ ته هڪڙو ٻوٿ چڱو ڪونه، ٻيو وري اگهه ۾ اضافو. ها وڏيرا، اسان جي سرڪار هيڏانهن هوڏانهن ڪري دنبي رن کي ڇوڪري جي گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو. ته پوء هاڻ آمريڪا واپس وئي يا هتي آ؟ واپس آمريڪا اسان جي سرڪار موڪليس، پر سورن سان اسان کي وڏو نقصان ڏئي وئي وڏيرا. ڪهڙو نقصان؟ رات جو روڊ تي جهنگ جو خيال ڪندي ڇا؟ نه سرڪار، چون ٿا سنگريٽن جي سخت مولائڻ هئي ته 22537 سنگريٽ پي پوء پاڪستان ڇڏيو هيائين. هيڏي نورل منهنجي ڳالهه ٻڌ، مان به حاجاڻي آهيان حاجاڻي، جي هوڏ تي چڙهيس نه ته هي تنهنجي لوڏ لاهي ڇڏينديس. مان به نورل آهيان نورل، اليڪٽرول وانگر نپوڙي ڇڏيندوسانء. ادي توکي انهن ڀائرن جي خبر آ، پوء به صبح مردان سان پنهنجي بيستي ٿي ڪرائين، مڙين نٿي. ادي ان ۾ بيستي جي ڪهڙي ڳالهه آ، اسان وانگر اسان جا غريب ڀائر روز انهن جي ڀينرين جي هٿان ذليل ويٺا ٿين. ڇا ان جا پاچڪا چوري ٿيا آهن، ڇا اسان جي ڀائرن سان اچي ويل ڪيو اٿن. اها ڳالهه ته آهي نه، ٻنهن زالن جو موچڙو اسان جي ڀائرن جي مٿان ٿو وسي ۽ اهي نورل ڀورل جا به پادر اسان جي ڀائرن جي لاء آهن، ڀينرن کي ته ڪجهه چون ئي ڪونه ٿا نه. او ڇا ٿي پيو هه؟ اهڙي جيڪڏهن پنهنجي عزت پياري اٿو ته چئو نه پنهنجي ڀائرن کي ته اچي ٻني واري جو ڪم ڪن. سڄو ڏينهن گهر ۾ ساڻا لڳا ستا پيا آهن هه؟ يا ته وري ڳوٺ جي گهٽين ۾ وتن ٿا هڪٻئي کي ڀونڊا ڏيندا. آچوڙي فقير کي سڀ ڪو چئي ٿو ته کنتڙو آ، کنتڙو آ. اڙي اسان جهڙن ٻنهي ڀيڻيون کان ته ڀلو آ، مڙس ماڻهو آ. رات جي ٽائيم تي غريب ويچارو ميلا ڪمائي، روزي ٿو ڪري، پنهنجو گهر ٿو هلائي. هو ادا ڀورل. جي ادا نورل. اهي اسان جا ٻئي ڀيڻيوا جيڪي آهن نه، اهي ڀاڻ جو ترو اٿئي، ترو. تڏهن ته لڳو اٿن ته ٻرو نه، جو اسان جي ڀينرن کي طلاق ٿا ڏين. مان مانڌاڻي آهيان، مانڌاڻي. جيڪڏهن ڦيرو کاڌم ته سڄو ملڪ لسي ڏسندؤ، لسي. صحيح ٿي چوي منهنجي ڀيڻ، اسان چپ آهيون ته توهان اسان تي ظلم ٿا ڪيو. اسان جا ڀائر هوڏا چپ ويٺا آهن، غريب مسڪين، ته توهان جون ڀينرون هن تي ظلم ٿيون ڪن. مان به حاجاڻي آهيان، حاجاڻي. جي هوڏ تي چڙهيس نه، توهان جي اها لوڏ لهي ويندي. ها ها، ڳالهائي ڇا ٿي، چوين ڇا ٿي؟ تنهنجي زبان مڙئي ڪجهه هاڻي وڏي ٿي وئي آ. انهي کي ڪپي ليول ۾ آڻڻو پوندو. نورل هاء نورل، آلي ٽرال وانگر نپوڙي ڇڏيندوسانء. مان ٿي چوانس. پر. اڙي هاڻ بس پر پر جي سڪي. مان ٿو چوانء ته ائين وات تي ائين لت رکي نڪ ڪپي ڇڏيندوسانء. دوست ۾ سگريٽ پيتا هوندئي. ۽ قرآن واري ملڪ ۾. اري اسان سان انصاف ڪرو انصاف کپي انصاف مون کي انصاف کپي انصاف ري انصاف کپي. انصاف توکي کپي؟ ها سائين مان ڪي مولوي اسد الله کان نه پر تون ڳوٺ جو اسان جو چڱو آهين توکان فيصلو ڪرائيندس. نوڪر سرو پنج ڇهه ڪلو انصاف کڻي ڏئي ڇڏيس. سائين انصاف وٺڻ آيو آ، ان ڪو نه وٺڻ آيو آ جو پنج ڇهه ڪلو ڏئي ڇڏيانس. اڇا اهو انصاف. انصاف ٿيندو ضرور ٿيندو ۽ نالو ڇا اٿئي؟ باچوڙ. باچوڙو؟ ڪمدار سرو ڪرسيون، کٽون، ٽيبلون سڀ سامان ٻڌي ڇڏ. منهنجو نالو واچوڙو آ، هوا وارو واچوڙو. اڙي هوا وارو واچوڙو ئي ته پڙ کڻندو آ. اڙي سڀ واچوڙو منهنجو نالو آ، هوا منهنجي زال جو نالو آ. اڇا هوا وٺي آئين. سائين زائفان جو ڪهڙو ڪم فيصلي ۾، جيڪڏهن ضرورت پئي نه ته ڪي لهيندوسانس. مسئلو ڇا آهي؟ مسئلو، مسئلو هي آ. نوڪر سلو. جي وڏيرا هروڀرو. اڙي مسئلو کڻ ته وڏي ڌپ آ. وڏيرا اهو منهنجو ثبوت آ، ڏوهاري تي ڏنڊ هڻڻ لاء منهنجي ثبوت کي سنڀالي رکجو. تنهنجو ڏوهاري ڪير آ؟ لڪڻ. اهو لڪڻ لعنتي؟ ها وڏيرا، هاچي لڪڻ واڙي وارو. اڇا، مطلب ته جنهن کان فيصلو وٺڻو آ، ان جو نالو لڪڻ آ. تون واچوڙو، تنهنجي زال جو نالو حوا، ڳوٺ آ يا موسميات کاتو آ؟ سائين، مان وڏي اميد کڻي توهان وٽ پهتو آهيان، مون کي انصاف کپي. مون کي فيصلو وٺي ڏيو، نه ته منهنجو حوصلو جواب ڏئي ويندو. ها ها، ٺيڪ آ ٺيڪ آ، نوڪر سرو. جي وڏيرا هروڀرو. سمجهي يا نه سمجهي؟ ڇا سمجهي؟ سمجهي ويم وڏيرا، حاجي لکڻ ڏي نياپو ڪرڻو آ، هاڻي جو هاڻي نياپو موڪليان ٿو. ٿورا ري مار پوي اهي ڀڳل گاڏيء کي پاسو خراب ڪري وڌئي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.